زمان مستقبل، Future Tense، زمان مستقبل جا وري وڌيڪ ٻه قسم آهن. زمان مستقبل جا ٻه قسم آهن، زمان مستقبل ۽ زمان مستقبل استمراري. اسان اچون ٿا زمان مستقبل تي. زمان مستقبل ڇا کي چئبو آهي؟ زمان مستقبل ان کي چونداسين جيڪو فاعل فعل وارو ڪم ايندڙ وقت ۾ ڪندو. يعني مثال، نور ڪتاب لکندو. هن جو متڪلم حاضر ۽ غائب ۾ ان جو گردان ڪيئن ٿيندو؟ متڪلم حاضر ۽ غائب، آئون پڙهندس، تون پڙهندي، هو پڙهندو. هتي جنس ۽ عدد منجهه فعل جي تبديلي ٿيندي. جي مثالي ڳالهه، تون پڙهندي اگر اسان هن کي مذڪر جمع ۾ ڪريون ته توهين پڙهندا. ۽ اسان هن کي جمع مونث ۾ ڪريون ته اهي پڙهنديون. ته هتي جنس ۽ عدد منجهه وردان ۾ ٿوري تبديلي ايندي. نمبر ٻيو آهي اسان وٽ زمان مستقبل استمراري. زمان مستقبل استمراري، Future Continuous Tense، فاعل فعل وارو ڪم ايندڙ وقت ۾ پيو ڪندو. فاعل فعل وارو ڪم ايندڙ وقت ۾ لڳاتار پيو ڪندو ان کي ڇا چونداسين؟ زمان مستقبل استمراري. مثالي ڳالهه، نور پيو لکندو. اهو ڪم مستقبل ۾ ٿيندو پر لڳاتار جاري رهندو. هاڻي ان جو متڪلم حاضر ۽ غائب ۾ ان جو گردان ڪيئن ٿيندو؟ متڪلم حاضر ۽ غائب، آئون پيو لکندس، تون پيو لکندي، هو پيو لکندو. زمان مستقبل استمراري آهي، ان جو گردان آهي. اتي عدد ۽ جنس منجهه فعل ۾ تبديلي ايندي. مثالي ڳالهه، اسان هتي چئون ٿا ته جمع ٿا ڪريون جمع مذڪر ته ٿيندو اوهين پيا لکندا. ۽ هتي اسان جمع مونث ٿا ڪيون ته اهي پيون لکنديون ته عدد ۽ جنس ۾ هتي تبديلي ايندي. اهو اسان وٽ آهي زمان مستقبل استمراري ته زمان مستقبل جا ٻه قسم آهن زمان مستقبل ۽ زمان مستقبل استمراري.